السلام علیکم، پاکستان ٹیلی ویژن نا حوالہ تون ای اٹ ولی محمد سرپرہ۔ اول سر اٹ سرحال آک۔ حال رسانی و شینکاری نا وفاقی وزیر عطاء اللہ تارڑ پارینے کہ حکومت حزب اختلاف نا ہیت و گپ آتا مقصد سیاسی مالی محکمی ءِ۔ خزانہ نا وفاقی وزیر محمد اورنگزیب پارینے کہ مالی شرحالی کن کل شراکت دار آتیان سلاہ و سوج ہلنگ اٹی ان، بھلو خواری سے آن گڈ ملکی معیشت جوان و کسر اسے آ راہی روان مسنے۔ وطن تون مہر کرسا تینا جان ءِ ندر کننگ پاک فوج نا سپاہی تا چاہنداری ءِ۔ قربانی ترسا شہید مروک آتیٹی اسٹ اس سپاہی راحیل احمد شہید ءِ۔ ملک ءِ نشئی آ گڑاتیان پاک کننگ کن حکومت و ادارہ غاتا کارروائیک برجا ءُ۔ خدو ستمبر آن داسکان مچ آ ملک آن 1065 میٹرک ٹن نشئی آ گڑاک قوضہ ٹی ہلنگانو۔ او داسہ حوال آک سرجمی اٹ۔ حال رسانی و شینکاری نا وفاقی وزیر عطاء اللہ تارڑ پارینے کہ حکومت و حزب اختلاف نا ہیت و گپ نا مقصد سیاسی مالی محکمی ءِ۔ حوالکار آتون ہیت و گپ کرسا او پارے کہ جوانو نیت اسے اٹ ہیت و گپ اٹی بشخ ہلنگ اٹی ان، 9 مئی نا واقعہ غاتے ہچو وڑ اسے اٹ گیرام کپنہ۔ سرجم شاہدی تیان گڈ 85 ڈوہدار آتے سزا بنفنگانے۔ D G I S P R نا حوالکار دیوان اٹی تینا بیان ءِ صفا وڑ اٹ پیش کرے۔ سزا تننگوک بندغ آتیان بھاز مقدمہ غاک ہلنگانو۔ بیرہ اشتافی وڑ اٹ فیصلہ بنفنگتنے، دافتا کسر شونی کروک آتا ہم پاش کروئی مریک۔ خزانہ نا وفاقی وزیر محمد اورنگزیب پارینے کہ مالی شراکت داری و شرحالی کن کل شراکت دار آتیان سلاہ و سوج ہلنگ اٹی ان۔ بھلو خواری سے آن گڈ ملکی معیشت نا پہیہ چلینگ شروع مس۔ کبینی نا کچ اٹ بھلو حد اسکان کمی مسنے۔ کمالیہ ٹی بزغر و ایلو شراکت دار آتون ہیت و گپ کرسا او پارے کہ زر بدل نا کچ اٹی گیشتری مالی بشخ اکن جوانو بدلی اسے۔ ٹیکی تروک آتا کچ اٹی گیشتری بھاز ضروری ءِ۔ خزانہ